السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا انعام تے تساں ݙیہدے پئے انعام شیخ آفیشل یوٹیوب چینل۔ تاں اڄ روڈاں کھڑ چھوہر آئے ودن، چار دوڑ کیتے۔ اے کالے جوڑے والا جیڑھا کھڑے روڈاں دا ہے، چٹی ٹوپی والا۔ اے آئے کھڑن سارے چھوہراں دا دوڑ بھڄݨ۔ تاں انہاں دی تہاکوں پوری دوڑ ݙکھینے، ݙیکھݨ مزہ آندے یا نہیں آندا۔ تاں اساں ویندے پئے ہیں باؤنڈری تے، تے وت انہاں کوں ہک ہک جوڑی کوں چھڑیسن، چار جوڑیاں۔ تاں میکوں تاں پہنچݨ ݙیو، وت چھوڑ چھڑا انہاں۔ گھوڑا توں انہاں کوں چھوڑ۔ چھوڑ ݙے۔ تے ہک روڈاں دا ہے، تے ہک وی چوک شیخاں آلی دا۔ لاٹھ ہے، لاٹھ، لاٹھ، لاٹھ۔ حذیف چوک شیخاں آلی والا جیت ڳئے تے روڈاں ہر ڳئے نے۔ مبارک ہو روڈاں۔ چھوڑ بھی ایکوں۔ روڈاں والا تیاری چ نہ آیا اڄ، ہیں؟ بھئی جوڑی آ ڳئی۔ ہک روڈاں دا تے ہک شیخاں دے چوک دا۔ ابھی سائیڈ والا یار، نیلے جوڑے والا ودے ہو۔ برابر ولا تہاکوں چھڑیسوں۔ تے اے جوڑی برابر ہے۔ چھوڑ، چھوڑ۔ کھݙاری کوں انجری تھی ڳئی ہے۔ آدھی تے۔ پتہ ہے میں نکدے ہن چھوہر۔ تو ہݨ میرا خیال ہے آخری جوڑی ہے۔ ٻہوں لیڈ اچ ماری آندے چوک شیخاں آلی والا چھوہر۔ ٻہوں رہ ڳئے، ٻہوں رہ ڳئے۔ اصل تے نقل گھوڑے دی اتنا فرق آ ڳیا۔ ہاں، ݙوہائیں جھوک شیخاں آلے تے پہلوان۔ ہاں، کھلے۔ ہݨ آئی پہلوان نال۔ اے یاری جوڑی برابر تھئی ہے، ولا اوکوں چھوڑے نے۔